ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك فېيسبۇكتىكى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى قېرىنداشلىرىم، ھەممىڭلارنىڭكى مۇشۇ ۋاقتى ۋە بۇنىڭدىن كېيىنكى ۋاقتى، بۇ دۇنيالىقى ۋە ئۇ دۇنيالىقى ھەر خەيرلىك بولسۇن. مەن ئابدۇلئەزىز بەشتوپراق، ئىستانبۇلدىن، زەيتۇنبۇرنىدىكى ئۆز ئۆيۈمدىن سىلەرگە ئاللاھنىڭكى جەننەت سالامى بولغان ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ دېگەن سالام بىلەن بىرلىكتە، بىز نەچچە ۋاقىتتىن يانقىسى مۇشۇ فېيسبۇكنىڭكى جانلىق نەق مەيداندىن دەرس، نەق مەيداندىن سىن، يۇمشاق دېتالى چىققىلى خېلى بولدى. شۇنىڭ يانقىسى بىز مۇشۇنىڭدىن پايدىلىنىپ بىرلىكتە ھەر خىل كىتابلارنى ئوقۇۋاتىمىز. بۇنىڭكى كۆپىنچىراقى شۇ دىنىمىزنى ئۆگىنىشكە ئائىت كىتابلار. بۈگۈن سىلەر بىلەن بىرلىكتە ئىمان ئىنساننىڭ بەخت سائادىتى دېگەن، تەرجىمە قىلىنغىلى بىر يىل بولۇپ قالغان بىر كىتابنى سىلەر بىلەن ئورتاقلىشىمەن، جېنىم دوستلىرىم. بۈگۈنكىسى ئىمان ئىنساننىڭ بەختى تەدبىر ياي سىن دەرسى سەككىزىنچى دەرستە بىرلىكتە ئىككىنچى بابنىڭكى، ئىككىنچى باب تەۋھىد ئىنساننىڭ غايىسى دېگەن مەزمۇننىڭ داۋامىنى سىلەر بىلەن بىرلىكتە ئۆگىنىپ ئۆتىمىز. ئىمان دېگەن ۋاقتىمىزدا ھەممىمىز ئىمانىمىز بار، ئىمان ئېيتتىم، ئىمانىمىزنى ساقلايلى دەيمىز. ئەسلى بۇ ئىمان دېگىنى شۇ ئىنساننىڭ بەختى، يەنى بەخت، سائادەت. بەختىمىزنى تاپايلى، بەختىمىزنى ساقلايلى، بەختىمىزنى گۈللەندۈرەيلى دېگەن مەنىدە دەپ چۈشەنسەك بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئىسلام ئەمدى بەك چوڭ تېما. بۇ ئىسلامنىڭ ئىچىدىمۇ يەنە شۇ ئىمان، ئەمەل، قەدىر، قەدەر، يەنە تەقدىر، ئۇندىن باشقا يەنە بىر قانچىلىغان ئىمان مەسىلىلىرى، ئادەتتە قېلىپلاشتۇرغان ئالتە ئىمان دەيدۇ. قۇرئانى كەرىمدە بەش ئىمان. شۇلارنى ئۆگىنىش بىلەنلا كۇپايىلەنسەك بولمايدۇ. يەنە بۇنىڭكى چوڭقۇر مەنىلىرى بار، قەدىرلىك قېرىنداشلار. لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دېگەن بىلەنلا كۈن تاڭ ئاتمايدۇ. ئۇنىڭكى غايىسى زادى نېمە؟ ئاشۇنى دېگەنلىك بىلەن نېمە-نېمىنى قىلىمىز، نېمە-نېمىنى قىلمايمىز، ئاللاھقا قانداق ئىشىنىمىز دېگەن ئېتىقاد مەسىلىسىگە بېرىپ تاقىلىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. بىز ئۇزۇندىن بېرى، مەسىلەن، ئۆزىمىز كىتابلارنى تەرجىمە قىلىپلا قالماستىن، يەنە نەشرىياتىمىز، تەدبىر نەشرىياتىدا بۇ كىتابلارنى نەشر قىلدۇق. قارىساڭلار، ئاستىدىكىسى بىزنىڭ لوگو. بۇ كىتاب ئىسلام نېمە دېگەن كىتاب. بۇنىڭدا شۇ 3000غا يېقىن سوئالنى پۈتكۈل دۇنيادىن يىغىپ، شۇنىڭ ئىچىدىكى، يەنى 200گە يېقىن، يەنى 186دەك سوئال بار. شۇنىڭغا مەزھەپلەرنىڭ چۈشەنچىسى، ياكى فىقھىيلارنىڭ چۈشەنچىسى بويىچە ئەمەس، قۇرئانى كەرىمنىڭكى ئەلگىكىدىن ئۆتكۈزۈپ تۇرۇپ، بۇ سوئاللارغا جاۋاب بەرگەن. بۇ ناھايىتى ياخشى كىتاب. ئوقۇغانلار تەمىنى تېتىغلىق. مەن ناھايىتى كۆپ پايدىلانغان بىر كىتاب. بۇنى تەۋسىيە قىلىمىز، قەدىرلىك قېرىنداشلار. ئۇنىڭدىن باشقا تۈرك تىلى بىلىدىغان قېرىنداشلىرىمىز بولسا، بۇ كىتابمۇ تەۋسىيە قىلىنىدۇ. يۈرەك فەتھى، بۇنى تەرجىمە قىلغىلى خېلى بولدى، لېكىن پۈتكۈزەلمىدىم تېخى. ئىنشائاللا، بۇ كىتابمۇ تەرجىمىسى پۈتسە، سىلەرگە تەقدىم قىلىمىز. ئۇنىڭدىن باشقا يەنە بىر كىتاب بار، ياراتىلىش ۋە ئەۋرىم دېگەن مۇنۇ كىتاب. بۇ كىتابنىمۇ ئوقۇشقا باشلىغانتىم. ئىنشائاللا، ئوقۇپمۇ تۈگىتەمىز. يەنى ياراتىلىش ۋە ئەۋرىم. يەنى ياراتىلىش ۋە تەدرىجىي تەرەققىيات دېگەن كىتاب. قولامدىكىسى بۇ ئۈچىنچى باسقۇسى ئىكەن. بۇ كىتابنىڭ ئىنگلىزچىسى تەرجىمە قىلىنىپ، مۇشۇ ئاينىڭكى ياكى بولمىسا مۇشۇ يىلنىڭ ئاخىرلىرىدا نەشرگە بېرىلىدۇ ئىنگلىزچىسى. يۈرەك فەتھىنىڭ زاتەن ئىنگلىزچە تەرجىمىسى بار. ئۇنىڭدىن باشقا ئىماملار ۋە سۇلتانلار دېگەن مۇنۇ كىتاب بىزمۇ باتۇر بىلەن بىرلىكتە تەرجىمە قىلغان، يېڭىلا تۇرۇپ قاپ. ئىمام ئەبۇ ھەنىفىنىڭكى سىياسىي فىقھىسى دېسەكمۇ بولىدۇ. ئوقۇپ بېقىشىڭلارنى تەۋسىيە قىلىمىز. شۇنداق قىلىپ، بۈگۈن ئىمان ئىنساننىڭ بەختى دېگەن كىتابتىن كەلگەن يېرىمىزدىن داۋام قىلىمىز، جېنىم دوستلىرىم. ھازىر ئىستانبۇلدا يەنە بۈگۈن 14-چىسلاغا ئۆرۈلدى. كېچە سائەت 2دىن ئاشتى. بىز بىرەر سائەتكە يەتمىگەن ۋاقىتتا بۇ ئۆگىنىشىمىزنى داۋاملاشتۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن ئارىمىمىزنى ئالىمىز، جېنىم دوستلىرىم. غەيىب چۈشەنچىسى دېگەننى مەن تۈنۈگۈن بىراز كەچتىرەك ئوقۇپ سالغان بۇنى. مۇشۇ غەيىب چۈشەنچىسى دېگەننى بىر قايتىلىۋېتەي، ئۇنىڭدىن كېيىن دەرسنىڭ داۋامىنى بىرلىكتە ئۆگىنىمىز. ئەمدى غەيىب چۈشەنچىسى نېمە ئىكەن دېسەڭلار، ئۇلار غەيىبكە ئىشىنىدۇ، ئىمان ئېيتىدۇ. بەقەرە 3-ئايەت. شۇنداق، غەيىب چۈشەنچىسى ئاللاھقا، ئاخىرەتكە، پەرىشتىلەرگە ئىماننىڭ كىشىگە بەخش ئەتكەن مىسلىسىز ھەدىيەسىدۇر. غەيىب ئېڭى ئىنسان ئىدراكىنىڭ كاپالىتىدۇر. ھايات دېڭىزىدا چىققان بوران-چاپقۇنغا قارشى پاناھلىنىدىغان پۇختا قەلئەدۇر. غەيىب ئېڭى مۆمىننىڭ كۈندىلىك ھاياتىنىڭ ھەر سېكۇنتىغا تەسىر كۆرسىتىدۇ ۋە تىزگىنلەپ تۇرىدۇ. مۆمىن خاتىرجەملىك، خەۋپسىزلىك تۇيغۇلىرىنى غەيىب ئېڭى بىلەن ھەل قىلىدۇ. قورقۇش ۋە نامەلۇملۇق قاينىمىدىن بۇ ئاڭ سايىسىدە قۇتۇلىدۇ. غەيىب ئېڭى ھەر دائىم ئاللاھ بىلەن بىرگە بولۇشتۇر. ئاللاھنىڭ ئۆزىگە جان تومۇرىدىنمۇ يېقىن ئىكەنلىكىنى بىلىشتۇر. ئاللاھ تەرىپىدىن ھىمايە قىلىنىۋاتقانلىقىنى، كۆزىتىلىۋاتقانلىقىنى ھېس قىلىپ يېتىشتۇر. ئىنسان بۇ ئاڭ سايىسىدە ئۆزىنى ئەمنىيەت ۋە بىخەتەرلىك ئىچىدە ھېس قىلىدۇ. غەيىب ئېڭى ئەرشتىن كەلگەن كاپالەتتۇر. ئۆتكۈنچى ھاياتنىڭ ئەمەس، بەلكى ئۆتمۈشى ۋە كېلەچىكى بىلەن ئىزچىل داۋاملىشىۋاتقان بىر ھاياتنىڭ ھەقىقىي كاپالىتىدۇر. بۇ ئاڭ ئىنساننى ئۆلۈم بىلەن قەدىناسلاردىن قىلىدۇ. ئۆلۈمنىڭ قورقۇنچلۇق بىر نەرسە ئەمەس، ئەكسىچە تەبىئىي بىر قانۇنىيەت ئىكەنلىكىنى بىلدۈرىدۇ. نەتىجىدە ئۆلۈم ئىنسان ھاياتىدا نورمال بىر ھادىسىگە ئايلىنىدۇ. مانا بۇ ۋاقىتتا ھەر قېتىم ئۆلۈم ئېسىگە كەلگەندە، 1000 قېتىم ئۆلىدىغان ئىمان گادايلىرى چۈشۈپ قالغان كۈلكىلىك ھالەتكە چۈشۈپ قالمايدۇ. مانا بۇ سەۋەبتىن غەيىب ئېڭى ئىنسان ئۈچۈن خۇشاللىق مەنبەسى، ھۇزۇر كېنىدۇر. مانا بۇ سەۋەبتىن ئىمان ئېيتتىم دېيىش بىلەن شادلىققا ئېرىشتىم دېگەنلىكتۇر. غەيىب ئېڭى ئەڭ يالغۇز ۋاقىتلاردىمۇ يالغۇزلۇق ھېس قىلماسلىق تۇيغۇسىدۇر. دوستلۇقىغا ئەھمىيەت بەرگەن ۋە دوستلۇقىڭىزغا كۆڭۈل بۆلگەن بىرسىنىڭ ھەر دائىم يېنىڭىزدا ئىكەنلىكىنى ھېس قىلىپ يېتىش، ئەسلىدە ماددا ۋە شەيئىلەرنىڭ رەھىمسىز قانۇنىيىتى ئۆزىڭىزنى چارىسىز قالدۇرىدىغان روھىي بېسىم ئالدىدا ماددا ۋە شەيئىلەرنىڭ ياراتقۇچىسىغا ۋە بارلىق قانۇنىيەتلەرنى بەلگىلىگۈچىگە سېغىنىپ، بۇ غەم ئەندىشىدىن خالىي بولۇش ۋە ھۆرلۈككە ئېرىشىشتۇر. مانا بۇ ھەقىقىي ھۆرلۈكتۇر. ماددىغا، شەيئىلەرگە، مالغا، ئەتراپىدىكىلەرگە، دۇنياغا، ئاجىزلىقلىرىغا، شەيتانغا، نەپسىگە، ھاۋايى ھەۋەسلىرىگە كۆرۈنمەس زەنجىر بىلەن باغلانغان ۋە بېقىندى بولۇپ قالغان ئىنسانلار ئىگە بولغان كۆز بويامچى يالغان ھۆرىيەتلەر مانا بۇ ھۆرىيەتنىڭ ئالدىدا تېرىقچىلىقمۇ بولالمايدۇ. غەيىب ئېڭى كىشىنى ھەر ساھەدە ئەخلاقلىق بولۇشقا ئۈندىگەن مۈگدىمەس ھەمراھتۇر. بۇ ئاڭ ئىنساندا پەقەت ھەرىكەتلەردىلا ئەمەس، ھېس، تۇيغۇ ۋە چۈشەنچە ساھەسىدە دۇنيادىكى ھەر قانداق بىر كۈچ ياكى تۈزۈم ئىگە قىلالمايدىغان ئەخلاقىي تۇيغۇغا ئىگە قىلىدۇ. چۈنكى ئەمەللەر نىيەتكە باغلىق. ئاللاھنىڭ دائىم كۆرۈپ تۇرىدىغانلىقىنى ۋە بىلىپ تۇرىدىغانلىقىنى ھېس قىلىپ يەتكەن كىشىگە بۇ ئاڭ بەخش ئەتكەن سەزگۈرلۈك ۋە ئەخلاقنى ھېچقانداق كۈچ ۋە ھاكىمىيەت بېرەلمەيدۇ. زېھنىدە شەكىللەندۈرەلمەيدۇ. غەيىب ئېڭى سەرابقا كۆرۈنمەس بولغان ئىماندۇر. بىرسى بىزگە «كۈن چىقتى» دېسە، بىز ئۇنى تەستىقلايمىز. لېكىن بۇ ئىمان ئېيتىش ئەمەس. چۈنكى كۈننىڭ چىقىشى كۆز بىلەن كۆرگىلى بولىدىغان بىر ھادىسىدۇر. لېكىن بىرسى بىزگە ھېچ كۆرۈپ باقمىغان بىر ۋەقەنى ئېيتىپ، ئاندىن ئىشىنىپ ئىشەنمىگەنلىكىمىزنى سورىسا، ئىشەندۇق ياكى ئىشەنمىدۇق دەيمىز. بۇ نۇقتىدا ۋەقەنىڭ ئەقىدىگە سەۋەب بولغان قىسمى غەيىبتۇر. ئاللاھ بىزدىن ئىمان ئېيتىشىمىزنى تەلەپ قىلىدۇ. ئوتتۇرىدا ئىمان ئېيتىش كېرەك بولغان بىر تۈركۈم نەرسىلەر بار ۋە ئىمان ئېيتىشىمىز تەلەپ قىلىنىۋاتىدۇ. ئىمان ئېيتىشىمىز زۆرۈر بولغان بۇ شەيئىلەر ھېچقاچان لابوراتورنىڭ ۋە تەجرىبىنىڭ تېمىسى ئەمەس. ئاللاھ، قىيامەت، ئاخىرەت، جەننەت، جەھەننەم، پەرىشتە، ۋەھىي. بۇلاردىن بىر قانچىسىدۇر. ئىمان، ئىشەنچ، كاپالەت مەسىلىسىدۇر. بۇ ئىككى تەرەپنىڭ ئىشەنچ مەسىلىسىدۇر. شۇڭا ئىمانغا باھا پىچقىلى بولمايدۇ. ئۇنىڭ مۇكاپاتىنى پەقەت غەنىيۇل مۇستەئان بولغان ئاللاھلا بېرەلەيدۇ. ئىمان، ئىشەنچ مەنىسى بىلدۈرىدىغان ئەمىن سۆزى بىلەن ئوخشاش بىر سۆز تومۇرىدىن تۆرىلىپ چىققان ئەمەسمۇ؟ ئۇنداقتا ئىمان ئېيتقانلارغا ئاللاھ، ئىمان ئېيتقانلار ئاللاھقا ئىشەنگەنلەردۇر. ئاللاھ ئۇلارنىڭ ئۆزىگە بولغان ئىشەنچىنى يەردە قويمايدۇ ۋە ئۇلارنىڭ ئەبەدىي بىخەتەرلىكىگە كاپالەتلىك قىلىدۇ، ئەلۋەتتە. ئاللاھ بولمىغان دۇنيانى كىملەر ئارزۇ قىلىدۇ دېگەن ماۋزۇغا كەلدۇق. باياتىنقىسى غەيىب چۈشەنچىسى ئىدى. غەيىب ئېڭى. قەدىرلىك قېرىنداشلىرىمىز، ھازىر بىز تەدبىر يايسىن دەرسلىرى ئىمان ئىنساننىڭ بەختى دېگەن دەرسنىڭكى سەككىزىنچىسىنى، ئىككىنچى باب تەۋھىد ئىنساننىڭ غايىسى دېگەن بابتىكى مەزمۇنلارنى سىلەر بىلەن ئورتاقلىشىۋاتىمەن. قۇلىقىڭلار دەرستە، زېھنىڭلار ئىماننىڭ ئىنساننىڭ بەختى ئىكەنلىكىدە بولسۇن، قېرىنداشلىرىم. ئاللاھ بولمىغان دۇنيانى كىملەر ئارزۇ قىلىدۇ؟ ئاللاھنىڭ مەۋجۇت ئىكەنلىكىنى ئىنكار قىلغان ھەر قانداق دۇنيا قاراش ۋە ئىدېئولوگىيەلەرنىڭ ھەممىسى ئاللاھنىڭ ئورنىغا ئۆزلىرى توقۇپ چىققان تەڭرىلەرنى قويۇپ كەلدى. بۇ نۇقتىدىن مۇتلەق ئىنكار مۇمكىن ئەمەس. شۇڭا قۇرئان بۇ سەۋەبتىن مۇتلەق گۇناھكارنى ئادەم قاتارىدا كۆرمەيدۇ ۋە ئاساسلىق ھالدا ئۇ كەلتۈرگەن شىرك ھەققىدە توختىلىدۇ. ئاللاھنىڭ بارلىقىنى ئىنكار قىلىپ، مۇشرىكلارغا ئوخشاش ئۇنىڭ ئورنىغا ئىنساندىنمۇ تۆۋەن تۇرىدىغان ماددىنى قويغان ماتېرىيالىزم بۇ نۇقتىدا مۇتلەق ئىنكار ئەمەس، ئەكسىچە ئەڭ ئىپتىدائىي شىركتۇر. ماتېرىيالىزم قۇرئان ھەققىدە قايتا-قايتا توختالغان ئىپتىدائىي شىركنىڭ كۈنىمىزدىكى تەرەققىي قىلدۇرغان شەكلىدۇر. ماتېرىيالىزم قۇرئان ھەققىدە قايتا-قايتا توختالغان ئىپتىدائىي شىركنىڭ كۈنىمىزدىكى تەرەققىي قىلدۇرۇلغان شەكلىدۇر. ماددىنىڭ ئېنېرگىيەگە ئايلىنىشى ئاللاھنىڭ ماددىغا بەلگىلىگەن قەدىرىدۇر. ماددا بۇ قەدەر، يەنى ئۆلچەم ۋە قانۇنىيەتتىن ھالقىپ كېتەلمەيدۇ. ماددىنىڭ بەلگىلىك ساندا تىترىشى نەتىجىسىدە ئاۋازغا، ئېلېكتىرىككە، يورۇقلۇققا ۋە ئىسسىقلىققا ئايلىنىشى بۇنىڭغا بىر مىسالدۇر. ئاللاھ بەلگىلىگەن ۋە بۇنىڭغا ئوخشاش قانۇنىيەتلەرنى چىقىش قىلىپ، ئاللاھنىڭ بارلىقىنى ئىنكار قىلىش ماددىزمنىڭ ئىلمىي ھاماقەتلىكىدىن باشقا بىر نەرسە ئەمەس. ئاللاھ بەلگىلىگەن قانۇنىيەتنى چىقىش قىلىپ تۇرۇپ، ئۇنى ئىنكار قىلىشقا ئۇرۇنۇش ئىلمىيلىك ئەمەس، تۇزكورلۇقتۇر. شىركنىڭ كۈنىمىزدىكى شەكلى بولغان ماتېرىيالىزم ئاڭسىز، ئەقىلسىز ۋە روھسىز بىر مەۋجۇدىيەت بولغان ماددىنىڭ تاشقى كۈچنىڭ تەسىرى بولماي تۇرۇپ، قانداق قىلىپ ئەقىللىق ۋە روھى بار بىر مەۋجۇدىيەت بولغان ئىنسانغا ئايلانغانلىقىنى ئىزاھلىيالمىدى. ئاڭ، ئەقىل ۋە روھ ماددىي فىزىكىي نەرسىلەر ئەمەس. ئۇلارنىڭ ئېغىرلىقى ۋە ھەجمى يوق. بوشلۇقتا يەر ئىگىلىمەيدۇ. ماددىدىن ماددا بولمىغان نەرسىلەر قانداق پەيدا بولدى دېگەن سوئال ماتېرىيالىزم جاۋاب بېرىشكە يېقىن كەلگىلى ئۇنىمىغان سوئالدۇر. بىر جانلىق، بىر جانسىز، ئەقىلسىز ۋە روھسىز نەرسىنى ئىجاد قىلالىشى مۇمكىن. لېكىن ماددىدىن ئىبارەت جانسىز، ئەقىلسىز ۋە روھسىز بىر نەرسە قانداق بولۇپ ئىنساندىن ئىبارەت تەڭدىشى يوق مەۋجۇدىيەت يارىتالايدۇ؟ ھەقىقەتتە ئاڭلىق، ئەقىللىق ۋە روھى بار بىر مەۋجۇدىيەت بولغان ئىنساننىڭ كېلىپ چىقىشىغا ماددىي مەنبە قىلىپ كۆرسەتكەن ماتېرىيالىزم ئاللاھنىڭ يارىتىش قۇدرىتىنى ماددىغا خاس قىلىپ قويماقتا. يەنى ئاللاھنى ئىنكار قىلىمەن دەپ ماددىنى ئىلاھلاشتۇردى. ماتېرىيالىزم دەپ ئاتالغان بۇ دىنسىزلىك پەلسەپىسىدە ئادەتتە بىلگىنىدەك مۇتلەق ئىنكار يوق. ئەكسىچە ئۇلار ئاللاھنى ئىنكار قىلىمەن دەپ ئىنساندىنمۇ تۆۋەن بولغان ماددىنى ئىلاھلاشتۇرغان زامانىۋى شىرك ئېقىمىدۇر. ئۇنى ياقلىغانلار زامانىۋى مۇشرىكلاردۇر. غەربتە دۇنياغا كېلىپ، شەرقتە يېقىنقى دەۋرلەردە ئوتتۇرىغا چىققان ئىلمانىي مۇستەبىتلەرنىڭ ھىمايىسى بىلەن ۋابادەك تارقالغان بۇ يېڭى مودا ئاللاھسىزلىقنى قوللىغان ۋە قوبۇل قىلغان كىشىلەرگە نەزەر سالغان ۋاقتىمىزدا، ئاللاھسىز بىر دۇنيانى كىملەرنىڭ نېمە ئۈچۈن ئارزۇ قىلىدىغانلىقى تېخىمۇ ئارزۇ قىلىدىغانلىقىنى تېخىمۇ ياخشى چۈشىنىپ يېتەلەيمىز. شۇنداق، ئاللاھسىز بىر دۇنيانى كىملەر نېمە ئۈچۈن ئارزۇ قىلىدۇ؟ بۇ سوئالغا توغرا جاۋابنى تېپىش ئۈچۈن ئالدى بىلەن ئاللاھ بەلگىلىگەن قانۇن، ئەمىر-پەرمانلارغا، يەنى نىزامغا نەزەر تاشلاشقا توغرا كېلىدۇ. ئاللاھ ھەر تۈرلۈك زۇلۇمنى، بەندىگە قۇل بولۇشنى، زىنا، ھاراق، پاھىشىۋازلىق، قىمار، ئوغرىلىق، ھاياسىزلىق، نەپسى خاھىشىنى ئىلاھ قىلىۋېلىش، ئادالەتسىزلىك، جاھالەت، كىبىر-ھەسەت، يامان گۇمان، ئەسەبىيەت، يەنى تەرەپۋازلىق، سۇخەنچىلىكنى ھارام قىلغان بولۇپ، بۇلارنى ياخشى كۆرمەيدۇ. ئادالەت، ياخشىلىق، سەبر، ئىشلەش، ئىلىم، پەزىلەت، ئىنفاق، زاكات، ناماز، روزا، ھەج، يوقسۇللارغا يار-يۆلەكتە بولۇش، ئاجىزلارغا ئاتىدارچىلىق قىلىش، يېتىم-يېسىرلارغا ياخشى مۇئامىلە قىلىش، سائىل، تىلەمچىلەرنى ئازارلىماسلىق، مىسكىننى تويغۇزۇش، ئەھدىگە ۋاپا قىلىش، ئامانەتكە سادىق بولۇش، قۇرۇق گەپ ساتماسلىق، ئاتا-ئانىغا ئېھسان بىلەن مۇئامىلە قىلىش، ئاياللارغا ياخشى مۇئامىلە قىلىش، سەبر بىلەن كىشىلەرنىڭ سۆزىنى ئاڭلاپ، ئەڭ توغرىسىغا ئەگىشىش دېگەنگە ئوخشاش نۇرغۇن ئىشلارغا بۇيرۇيدۇ ۋە تەۋسىيە قىلىدۇ. ئاللاھ بۇيرۇقلىرىغا بويسۇنغانلارنى مۇكاپاتلايدىغانلىقىنى، قارشى چىققانلارنى يېگانە سوتچى ئۆزى بولغان، ھېچقانداق بىر ئىش مەخپىي قالمايدىغان، ئىلتىماس ۋە پارا ئۆتمەيدىغان، ھېچكىمگە ھەقسىزلىق قىلىنمايدىغان ئادىل بىر سوتتا جاۋابكارلىققا تارتىپ جازالايدىغانلىقىنى بايان قىلغان. مۇنداق بىر ئاللاھنى كىملەر خالىمايدۇ؟ ياكى ئاللاھ بولمىغان دۇنيانى كىملەر ئارزۇ قىلىدۇ؟ ئەمدى ئۇنىڭغا بىر قاراپ باقايلى. زالىملار، نومۇسسىزلار، ئەخلاقسىزلار، بۇلاڭچىلار. يىغىنچاقلىغاندا، جىنايەتچىلەر ھەرگىزمۇ خالىمايدۇ. چۈنكى ھېچقانداق بىر جىنايەتنى جاۋابكارلىققا تارتىلىشنى، ھېچقانداق بىر جىنايەتچى جاۋابكارلىققا تارتىلىشنى خالىمايدۇ. زالىملار ئادالەتنى، قاتىللار قىساسنى، بۇلاڭچىلار جازالىنىشنى خالىمايدۇ. پەزىلەتسىزلەر ئەلۋەتتە پەزىلەتلىك بولۇشقا چاقىرغان ئاللاھقا دۈشمەن بولىدۇ. مەسئۇلىيەت ئۆز خاھىشى بويىچە ھايات كەچۈرۈشنى ئارزۇ قىلىدىغانلار ئاللاھتىن خالىي دۇنيانىڭ بولۇشىنى چىن دىلىدىن ئارزۇ قىلىدۇ. ئەڭ ئىنسانپەرۋەر ئاتېئىستلارنىڭمۇ سۆز، يەنى ئىمان ئېيتقانلارغا كەلگەندە، ئىنسانپەرۋەرلىكنى چۆرۈپ تاشلاپ، غالجىرلىق بىلەن ئىمانغا، قۇرئانغا ۋە ئۇنىڭ ھۆكۈملىرىگە نېمە ئۈچۈن قىزىل رەڭ كۆرگەن بۇقىغا ئوخشاش ھۇجۇم قىلىدىغانلىقى تېخىمۇ چۈشىنىشلىك بولغاندۇ، بەلكىم. ئۇلارنىڭ بۇ ھالىتى دەل ئوغرىنى مال بىلەن تۇتقانغا ئوخشايدۇ. ئادىل بولغان، ھېساب ئالىدىغان، سوتلايدىغان، ھەر دائىم كۆرۈپ، كۆزىتىپ تۇرىدىغان بىر ئاللاھ بولمىغان دۇنيانى ئارزۇ قىلىدىغانلارنىڭ دىنغا بولغان مۇئامىلىسى خۇددى سوتلىنىدىغانلىقىدىن خەۋەردار بولۇش بىلەن تەڭ، ئۆزىنىڭ زىيىنىغا بولىدىغان بارلىق دەلىل-ئىسپاتلارنى كۆيدۈرۈۋېتىشكە ئالدىرىغان گۇناھكارلارغا ئوخشايدۇ. چوقۇم بىر ئىلاھقا چوقۇنۇش كېرەك بولسا، ئۇلار ئۆزلىرى سېتىۋالالايدىغان، پارا بېرەلەيدىغان، گۇناھلىرىنى يېپىپ قويغۇزالايدىغان بىر ئىلاھقا چوقۇنۇشنى خالايدۇ. ئۇلار يەنە قاراڭغۇدا قىلغان ئىشلىرىنى كۆرمەيدىغان، باشقىلارغا چاندۇرماستىن قىلغان تالاڭلىرىنى پەرق ئېتەلمەيدىغان، قانۇنلارغا مۇۋاپىق بۇلاڭچىلىقلىرىنى جازالىمايدىغان بىر ئىلاھنىڭ بولۇشىنى ئارزۇ قىلىدۇ. قولى قانغا بويالغان بىر مۇستەبىتتىن قانداق بىر ئىلاھقا ئىشىنىشنى ئارزۇ قىلىدىغانلىقىنى سورالسا، بەلكى ئىپتىدائىي مۇشرىكلار ئاچ قالغاندا يەپ، قورسىقىنى تويغۇزىدىغان قۇيماق ئىلاھلىرىغا ئوخشاش ئۆزىدىن ئاجىز بىر ئىلاھقا چوقۇنۇشنى خالايدۇ. ئىلمانىي بىر ھۆكۈمداردىن قانداق بىر ئىلاھنى خالايدىغانلىقىنى سورالسا، دۇنيا ئىشلىرى بىلەن كارى بولمايدىغان، قانۇن بەلگىلەپ بەرمەيدىغان، سىياسىتى يوق، ئىدارە كۈچىدىن مەھرۇم بىر ئىلاھنى خالايدۇ. شۇنداق، ھېچقانداق ئىشقا كۈچى يەتمەيدىغان بىر ئىلاھ. ئۇلار نەپسى خاھىشىغا، شەخسىي مەنپەئەتىنى چىقىش نۇقتىسى قىلغان بەشەرىي سىياسەتلىرىگە، سىياسەت شوئارى ئاستىدا ئېلىپ بارغان ھىيلە-نەيرەڭلىرىگە، ئىككى يۈزلىمىچى ساختىپەزلىرىگە ئارىلاشمايدىغان بىر تەڭرىسى بولۇشنى خالايدۇ. ئىسلامنىڭ ئاللاھى، قۇرئاننىڭ ئاللاھى بۇ ئىلمانىيلار ئارزۇ قىلغان ئىلاھلاردىن ئەمەس. ئۇ ئۆزىگە خاس ئىلاھىي سىياسىتى بولغان، قانۇنىي مىزان بەلگىلەيدىغان، دۇنيا ئىشلىرىدىن يىراق تۇرمايدىغان، دۆلەتنى باشقۇرىدىغان بىر دىننىڭ ئىلاھى بولغانلىقى ئۈچۈن ئۇنىڭغا بەزىلىرى ئوچۇق-ئاشكارا، بەزىلىرى يوشۇرۇن دۈشمەن بولىدۇ. ئۇنىڭ كىتابىغا، دىنىغا، رەسۇلىغا يىللاردىن بۇيان ئۆچمەنلىك قىلىپ كەلدى، ھاقارەت قىلدى ۋە قىلدۇردى. ئۇنىڭ دۇنيادىن، سىياسەتتىن، دۆلەتتىن يىراق تۇتۇلۇشى ئۈچۈن پۈتۈن كۈچىنى سەرپ قىلدى. بۇلارنى ئىنقىلاب، زامانىۋىلىق، مەدەنىيەت، تەرەققىيات دەپ ئاتىدى. شۇنداق، بۇلارنىڭ ھەممىسىنى ئاللاھنى ئىنكار قىلىشنىڭ ھەر خىل شەكلى، شىركنىڭ زامانىۋى ئۇسلۇبى ئىدى. ئۇنداقتا بۇ مۇمكىنمۇ؟ ئاللاھنىڭ بارلىقىنى ئىنكار قىلىش مۇمكىنمۇ؟ ياكى ئۇنىڭ بارلىقىنى قوبۇل قىلىپ، ئۇنى دۇنيادىن ۋە سىياسەتتىن يىراق تۇتۇش مۇمكىنمۇ؟ ئالدى بىلەن بىرىنچى سوئالغا جاۋاب بېرىشكە تىرىشايلى. قەدىرلىك قېرىنداشلار، ھازىر بىز ئوقۇۋاتقىنىمىز بۇ قولۇمدىكى ئىمان ئىنساننىڭ بەخت سائادىتى دېگەن مۇستافا ئىسلام ئوغلى ئۇستازنىڭكى 1993-يىلى يازغان، يەنى بۇنىڭدىن 25 يىل بۇرۇن يازغان كىتابىكەن. بۇ كىتابنى بىزنىڭكى باتۇر قاراخانلى قېرىندىشىمىز تەرجىمە قىلغان. مەن سىلەرگە بۇنى ئورتاقلىشىۋاتىمەن، جېنىم دوستلىرىم. دەرسىمىزنى داۋام قىلىمىز. يەنى، ئاللاھ بولمىغان دۇنيانى كىملەر ئارزۇ قىلىدىغاندۇ دېگەن بىر سوئالنى قويۇپ، ئۇنىڭ جاۋابىنى ئىزدەۋاتىمىز. قۇرئان ئاللاھنىڭ بارلىقىنى مۇنازىرە قىلىشنى ھاماقەتلىك دەپ قارايدۇ، دەيدۇ ۋە سورايدۇ. ئاسمانلارنى ۋە يەرنى ياراتقان ئاللاھنىڭ بارلىقىدا شۈبھە بارمۇ؟ ئىبراھىم، 10-ئايەت. دېمىسىمۇ، بۇ خىل ئىنكار كىشىنى ئەجەبلەندۈرىدۇ. ئاللاھنىڭ بارلىقىدىن شۈبھىلىنىش بىر جەھەتتىنلا ئەمەس، بىر قانچە نۇقتىدىن ئەجەبلىنىشكە تېگىشلىك ئىشتۇر. كۇپۇرنىڭ بۇ تۈرىگە گىرىپتار بولغانلارنىڭ پەقەت ئىمانىدىنلا ئەمەس، ئەقلىدىنمۇ شۈبھىلىنىشكە توغرا كېلىدۇ. مۇتلەق مەۋجۇدىيەتنى ئىنكار قىلىش پەقەت فىقىھ ۋە دىننىڭلا ئەمەس، يەنە تېبابەتنىڭمۇ تېمىسىدۇر. چۈنكى ئاللاھنىڭ بارلىقى ھەققىدە شۈبھىلىنىش ھەقىقەتەن سەل قاراشقا بولمايدىغان روھىي كېسەللىك ۋە كلىنىكىلىق ۋەقە سۈپىتىدە قارىلىشى كېرەك. بۇ مەسىلە ئىلاھىيەتنىڭ تېمىسى بولۇشتىن زىيادە پسىخولوگىيەنىڭ تېمىسىدۇر. ئەگەر ئىمكان بولسا، ئاللاھنىڭ بارلىقىنى ئىنكار قىلغۇچىلارغا قارىتا كەسپىي پسىخولوگلار نازارىتىدە كلىنىكىلىق داۋالاش ئېلىپ بېرىلسا، روھىي مەسىلىلىرىنى، ئۆتمۈشىنى ۋە تۇرمۇش ئەھۋالى ھەققىدە تەپسىلىي سېلىشتۇرما تەتقىقات ئېلىپ بېرىلسا، ھەقىقەتەن قىزىقارلىق نەتىجىلەرگە ئىگە بولغىلى بولىدۇ. ئاللاھنىڭ بارلىقى ھەققىدە شۈبھىلىنىش ئۇنىڭ بارلىقى ھەققىدە شۈبھىلىنىشتىن پەرقسىزدۇر. ئاللا ھەققىدە شۈبھە تۇيغانلار ئۆزىنىڭ مەۋجۇتلۇقى ھەققىدە شۈبھە تۇيغان ۋاقىتتا خۇددى «ئەجەبا مەن ھەقىقەتەن بارمۇ يوقمۇ؟» دەپ سورىغان بىر كىشىدەك ئۆزىدىنمۇ سوراپ بېقىشى لازىم. ئەقلى ھوشى جايىدا بولغان ھەر قانداق كىشى بۇنداق بىر سوئال سورىغۇچىنىڭ داۋالىنىش كېرەك بولغان بىمار ئىكەنلىكى ھەققىدە قىلچىمۇ شۈبھە تۇيمايدۇ، شۈبھىلەنمەيدۇ. ئاتېئىزم ۋە دىنسىز ئىكەنلىكىنى ئېيتقانلار ۋەقەنىڭ كلىنىكىلىق تەرىپىنى يوشۇرۇش ئۈچۈن مەۋجۇدىيەت سوئالىنى ئۆزىدىن سوراپ، «مەن كىم؟ قانداق پەيدا بولدۇم؟ نېمە ئۈچۈن يارىتىلدىم؟ قەيەردىن كېلىپ قەيەرگە كېتىۋاتىمەن؟ ئالدىمدا نېمە بار؟ ئاقىۋىتىم نېمە بولىدۇ؟ ئەقىل ۋە روھنىڭ ماھىيىتى نېمە؟ مەۋجۇت بولۇشۇم جىسمىي مەۋجۇتلۇقۇم بىلەن چەكلىنەمدۇ؟ جىسمىي مەۋجۇتلۇقۇمنىڭ قانۇنىيىتىنى كىم بەلگىلىدى؟ ئەگەر مەۋجۇتلۇقۇمنىڭ جىسمىي ھالىتىدىن ھالقىغان بىر قىسمى بار بولسا، ئۇلار نېمە؟ ئۇنىڭ قانۇنىيەتلىرىنى كىم بەلگىلەيدۇ؟» دېگەنگە ئوخشاش پەلسەپىۋى سوئاللارغا جاۋاب ئىزدەشتىن قېچىپ، خۇددى تۆگە قۇشى بېشىنى قۇمغا پاتۇرۇۋالغاندەك بۇ سوئاللارنى بىلمەسكە سالىدۇ. بەلكىم ئۇلار بۇ مۇئامىلىنىڭ ھەقىقەتنى مىسقالچىلىكمۇ ئۆزگەرتەلمەيدىغانلىقىنى بىلىدۇ. شۇڭا ئۇلارنىڭ ئىچىدىكى ئاتە، يەنى دىنسىز ئىكەنلىكىنى ئوچۇق-ئاشكارا بايان قىلالىغۇدەك دەرىجىدە دۇرۇس بولغانلىرى ئىنكار قىلغان مۇتلەق مەۋجۇدىيەتنىڭ ئورنىغا باشقا بىر شەيئىنى قويۇپ، دىنسىزىم دەپ تۇرۇپ، ئۆزىنى ئۆزى ئىنكار قىلىدۇ. مانا بۇ ئەھۋالدا كۇپۇر پەلسەپىسى شەكىللەندۈرۈلگەن، قېلىپى تەييار قىلىنغان ھالدا پىرئەۋن سېھىرۋازلىقىنىڭ يالغان پىلانلىرى، يىلانلىرىغا ئوخشاش ئىلمىي كۆز قاماشتۇرغۇچى ئالاھىدىلىكى بىلەن ئالدىمىزغا چىقىدۇ. مەۋجۇدىيەت ۋە مەۋجۇدىيەتنىڭ مەنبەسى ھەققىدىكى سوئالنى بىر ئاز ئىچكىرىلەپ كوچىلىغان ۋاقتىڭىزدا، مەزكۇر ئاتېئىستلارنىڭ تېخى باياتىن ئىنكار قىلغان ئاللاھنىڭ ئورنىغا ئۆزلىرى توقۇپ چىقىرىۋالغان ساختا ئىلاھلارنى قويۇۋالغانلىقىنى كۆرىسىز. بۇ ئىلاھلىرى ئاتالمىش تاسادىپىيلىق تەڭرىسىدىن باشقا نەرسە ئەمەس. قىزىقارلىق نۇقتا شۇكى، ماتېرىيالىستلار بۇ كائىناتنىڭ ناھايىتى مۇرەككەپ ۋە مىسلىسىز بىر پىلان دائىرىسى ئىچىدە سائەتكە ئوخشاش ئۈزلۈكسىز ھەرىكەت قىلىۋاتقانلىقىنى، بۇ كائىنات ئىچىدە كۆزگە ھەممىدىن بەكرەك كۆرۈنگەن كائىنات بولغان ئىنساننىڭ جىسمى ۋە جىسمىدىن ھالقىغان تەرەپلىرىنىڭمۇ خۇددى كائىناتتىكىگە ئوخشاش ئىنچىكە ھېسابلار بىلەن يارىتىلىپ، ياشىتىلىۋاتقانلىقىنى تاسادىپىيلىق بىلەن ئىزاھلىماقتا. يەنى تاسادىپىيلىق بىلەن ئىزاھلىماقتا. ئىلمانىي ماتېرىيالىستلار گېن تەتقىقات شۇنداق تەرەققىي قىلغان، سۈنئىي ئەقىل ھەققىدە مۇنازىرىلەر بولۇۋاتقان بۈگۈنكى كۈندە ئاڭسىز بىر ماددىنى قويۇپ تۇرايلى، ئاڭلىق مەخلۇق بولغان ئىنسان بىر تال چىۋىننىمۇ بارلىققا كەلتۈرەلمىدى. كەلتۈرەلمەيدۇ. ئۇلار نېمە ئۈچۈن تاسادىپىيلىق ئىلاھلىرىنى ياردەمگە چاقىرمايدۇ؟ سىزنىڭچە بۇ قىزىقىشقا تېگىشلىك مەسىلە ئەمەسمۇ؟ ئىنساننىڭ يانچۇقىغا سالغان 1دىن 10غىچە نومۇر سېلىنغان 10 تەڭگىنى يانچۇقىدىن تەرتىپى بىلەن چىقىرىش ئېھتىمالى 10 مىلياردتا بىر. مۇشۇنداق ئاددىي بىر ئىشتا بىر كەم 10 مىليارد خاتالىشىش نىسبىتى بولغان تاسادىپىيلىق تەڭرىسى قانداق بولۇپ، نىزام، ئىنتىزامى كىشىنىڭ ئەقلىنى لال قىلىدىغان بۇ كائىناتنى تەرتىپ ئىچىگە كىرگۈزەلەيدۇ؟ كائىناتتىكى ھەر نەرسە بۇ مىسلىسىز مىزاننىڭ بىر شاھىدىدۇر. بۇ ھەقتە بىر شائىر مۇنداق دەيدۇ: بارلىقىڭنى بىلىشكە نە ھاجەت كائىناتى ئالەم بىلەن. يېتىدۇ ئىسپاتىڭغا خەلق ئەتكەن بىر زەررەڭمۇ ھەتتا. بۇ نۇقتىدا بىر قانچە مىسال بېرىپ ئۆتۈپ كېتەيلى. نەپەس ئېلىۋاتقان ھاۋادا ئوكسىگېن 21%، ئازوت 78%. ئۇنىڭدىن باشقا ئارگون، پار، كاربون دىئوكسىد قاتارلىقلار بار. ئەگەر بۇ نىسبەتلەر بۇزۇلسا، مەسىلەن، ئوكسىگېن بىر ئاز كۆپ بولسا، بارلىق ئىنسانلار بوغۇلۇپ ئۆلىدۇ. يەر شارىنىڭ قۇياش ئەتراپىدا ئايلىنىدىغانلىقىغا ئوخشاش، يادرو ئەتراپىدا بەلگىلىك ئوربىتىنى بويلاپ ھەرىكەت قىلىۋاتقان ئاتوملارنى پارچىلاپ، يادرو ئېلېكترون ۋە نېيترونلارنى بوشلۇق قالدۇرماي بىر-بىرىنىڭ ئۈستىگە تىزىلغان بولسا، بىر تەڭگىنىڭ ئېغىرلىقى 40 مىليون توننىغا كېلەتتى. ئەگەر قۇياش بىر بىلىدىغان كۆيۈش شەكلىدە كۆيگەن بولسا ئىدى، 6000 يىل ئىچىدە كۆيۈپ تۈگەيتتى. ھەتتا مىلياردلارچە يىلدىن بۇيان ئۆزىگە تەقدىر قىلىنغان شەكىلدە كۆيۈۋاتىدۇ. ئۇنىڭغا قارىماستىن، ئۇنىڭ نۇرىدا بىر ئاجىزلىشىش، ھەجىمدە ئۆزگىرىش بولمىدى. كائىناتنىڭ ناھايىتى ئىنچىكە ھېسابلار بىلەن يارىتىلغانلىقى ۋە بۇ دائىرىدە ئۆز رولىنى جارى قىلدۇرۇۋاتقانلىقىنىڭ بىر دەلىلى، زەررە بىلەن ئەڭ چوڭ جىسىم ئوتتۇرىسىدىكى قىزىقارلىق مۇناسىۋەتنى ئەكس ئەتتۈرگەن تۆۋەندىكى سانلىق مەلۇماتتۇر. ئاتوم يادروسى ئاتوم ھەجمىنىڭ 99.97%ىنى تەشكىل قىلىدۇ. سامان يولى سىستېمىسىدا قۇياشنىڭ مەزكۇر سىستېمىسىنىڭ 99.97% ئىگىلەيدۇ. ئەگەر ۋەھىيگە ئىشەنمەي، ماتېرىيالىزم دىنىغا ئېتىقاد قىلغان ۋە بۇلارنىڭ ھەممىسىنى تاسادىپىيلىق بىلەن ئىزاھلىسىڭىز، سىز ھەرگىزمۇ مۇتلەق دىنسىز ئەمەس، ئەكسىچە مۇشرىك بولغان بولىسىز. قىلمىشىڭىز شىركتۇر. چۈنكى ئىنكار قىلغان ئاللاھنىڭ سۈپەتلىرىنى ئۇنىڭدىن ئېلىپ، تاسادىپىيلىق دەپ ئاتىغان بىر تەڭرىگە بەرگەن بولىسىز. بۇ ئەڭ رەزىل ۋە پەسكەش ساختىپەزلىكتۇر. بۇ ساختىپەزلىك بۈگۈن رەڭگارەڭ شەكىلدە قايتىدىن باش كۆتۈرۈپ چىقىۋاتىدۇ. ئاتېئىزمنىڭ قولچوماقچىلىقىنى قىلىۋاتقان ئىلمانىيلار چاڭگىلىغا كىرگۈزۈۋالغان تاراتقۇلارنىڭ ۋاسىتىسى بىلەن دىندىن چىقىرىپ مۇشرىككە ئايلاندۇرغان كىشىلەرنى بۇرۇچ، يۇلتۇز، مۇنەججىم ھەققىڭىزدە مۇنداق دەۋاتىدۇ دېگەن تېمىلار بىلەن توختىماي تارقىتىۋاتقان خۇراپىلىققا، زامانىۋى باخشىلارغا ۋە پالچىلارنىڭ قوينىغا ئىتتىرىۋاتىدۇ. زامانىۋى دۇنيا، دۇنيامىزغا رەڭ قوشسۇن دەپ پەيدا قىلىۋاتقان مودىلارنىڭ ئىچىدە ئەخلاق ۋە پەزىلەت جەھەتتىن ئەڭ خەتەرلىك بولغىنى شۈبھىسىز دىنسىز ياشاش مودىسىدۇر. بۇ مودىنىڭ يېيىلىشىدە بۇرچىنى ئادا قىلمىغان دىندار ۋە ئىمانلىق رەسمىي ياكى غەيرىي رەسمىي دىن تائىپىسىنىڭ مەسئۇلىيىتى ئېغىر سالماقنى ئىگىلەيدۇ. جېنىم دوستلار. ئىنكارچىلىقنى بىر مودا ۋاباسى دەپ ئاتىدۇق. لېكىن بۇ ئىللەتكە گىرىپتار بولغانلار ۋىجدانىنى پۈتۈنلەي قەتل قىلمىغان بولسا، ئۇنىڭ چوڭقۇر بىر قاتلىمىدا ئاللاھنىڭ بارلىقىنى ھېس قىلدۇرىدۇ. بۇ ھېس ئاللاھنىڭ ھىدايىتى بىلەن بەزىدە كىشىنىڭ مەۋجۇدىيىتىگە تەسىر كۆرسىتىپ، ھاياتىغا پۈتۈنلەي ھاكىم بولىدۇ. بەزىدە پالاكەت، قورقۇ ئەسناسىدا ئۆتكۈنچى شەكىلدە ئۆزىنى ھېس قىلدۇرىدۇ. بۇ ھېسنى پەيدا قىلغان ئامىل بەزىلەر ئىلگىرى سۈرگەندەك قورقۇ ۋە ۋەھىمە ئەمەس. ئاللاھقا ئىشىنىدىغانلارنىڭ ھەممىسى قورقىدىغان، ھەممىسى قورقىدىغان ۋە ۋەھىمە ھېس قىلىدىغان كىشىلەر دېيىش كۈلكىلىك بىر قاراش بولۇپ، بۇ خۇددى بىر ساراڭنىڭ ئەقىللىك كىشىلەرنىڭ ھەممىسىنى ساراڭ دەپ قارىغىنىغا ئوخشايدۇ. مەۋجۇت بولمىغان بىر نەرسىنى ھېس قىلغىلى بولمايدۇ، بۇ بىر ھەقىقەت. ئۆمرى چەكلىك ۋە يوقتىن پەيدا قىلالمايدۇ. ئۆمرى چەكلىك ۋە يارىتىلغان بىر مەخلۇق بولغان ئىنساننىڭ زېھنى ئەبەدىي ۋە يارىتىلمىغان بىر مەۋجۇدىيەتنى يوقتىن پەيدا قىلالمايدۇ. مېنى ھىمايە قىلغان كىم بولغان بولسا، ياراتقۇچىمۇ شۇدۇر. ھەممە نەرسىنى مەۋجۇت بولۇشۇم ئاللاھنىڭ بارلىقىنىڭ ئەڭ ئېنىق دەلىلىدۇر. ھەممە نەرسىنى، ھەتتا ئىنكار قىلىشتا ئىشلەتكەن تىلنىڭمۇ ئاللاھ يارىتىپ بەرگەن، بۇنىڭغا قارىماستىن، خىيانەتنىڭ ئەڭ يۇقىرى پەللىسى بولغان ئاللاھنى ئىنكار قىلىشقا چىڭ تۇرغان ئاللاھسىز ئىلمانىيلاردىن شۇنى سوراپ بېقىشقا توغرا كېلىدۇ. ئاللاھتىن خالىي دۇنيادا پەزىلەتلىك بولۇش، قائىدىلەرگە بويسۇنۇپ ياشاش، دۇرۇس مۇئامىلىدە بولۇش، يىغىنچاقلىغاندا ئەخلاقلىق ھالدا ياشاش ھاماقەتلىك ئەمەسمۇ؟ ئاللا ئاخىرەت، ھېساب، جاۋابكارلىققا تارتىش بولمىغان بىر ھايات شەرەپلىك، ئەخلاقلىق، دۇرۇس، باشقىلارنىڭ ھەققىگە كۆز سالمىغان، پەزىلەتلىك بىر كىشى ئۈچۈن جەھەننەم. نومۇسسىز، ئوغرى، قاتىل، ئەخلاقسىز كىشى ئۈچۈن جەننەت بولىدۇ. مانا مۇشۇنداق بىر دۇنيادا كىشىلەرنى پەزىلەتلىك بولۇشقا ۋە ئەدەپ-ئەخلاقلىق ھالدا ياشاشنىڭ زۆرۈر ئىكەنلىكىگە قانداق قايىل قىلىسىز؟ ئۇلار نېمە ئۈچۈن قايىل بولسۇن؟ دېمىسىمۇ قايىل بولمىدى. ئاللاھنى ھاياتىغا، سىياسىتىگە، ھاكىمىيىتىگە ئارىلاشتۇرۇشنى خالىمىغان ئىلمانىيلارنىڭ ھاياتى، تۇرمۇش ئادىتى بۇنىڭ ئەڭ روشەن ئىسپاتى ئەمەسمۇ؟ ئىنسانىيەت تارىخى ئاللاھنى، دىننى، ئىمانىنى يوقىتىپ قويغانلارنىڭ شەرەپ، ئەخلاق، پەزىلەت، ئىتتىپاقلىق، قىسقىسى، ئىنساننى ئىنسان قىلغان ھەر بىر نەرسىنى يوقىتىپ قويغانلىقى بىلەن تولۇپ تاشىدۇ. ئۇنىڭدىن باشقا، ئىنسانىيەت تارىخى ئاللاھتىن غەيرىگە يۈزلەنگەنلەرنىڭ ئۆزلىرىگە شەيئىلەرنى، تاش، يۇلتۇز، ئىت، بۆرە ۋە ۋەھىمىدىن، خۇراپاتلاردىن، شەيتاندىن، جىسىملاردىن، ھەتتا ئۆز جىنسىدىن يېڭى ئىزاھلار، بۇتلار ۋە تاغۇتلار پەيدا قىلغانلىقىنىڭ مىساللىرى بىلەن تولغان. مانا بۇلارنىڭ ھەممىسى ئاللاھنى ھەقىقىي رەۋىشتە تونۇمىغانلىقنىڭ، ھەقىقىي رەۋىشتە ئىشەنمىگەنلىكنىڭ نەتىجىسىدۇر. ئۇلار ئاللاھنى ھەقىقىي رەۋىشتە تونۇمىدى. ئاللاھنى ھەقىقىي رەۋىشتە تونۇماسلىق ئىنسان ھاياتىدا دۇچ كېلىدىغان ئەڭ چوڭ بەختسىزلىكتۇر. ئۇنداقتا بىز ئاللاھنى ئۆزى تونۇشتۇرغان شەكىلدە تونۇشقا تىرىشايلى، قەدىرلىك دوستلىرىم. ئەمدى مەرىپەتۇللا دېگەن مەزمۇن، مەرىپەتۇللا دېگەن مەزمۇن، قەدىرلىك قېرىنداشلار. دەرسىمىز نەچچە مىنۇت داۋاملىشىپتۇ، قاراپ باقايلى. 39 مىنۇت داۋاملىشىپتۇ. ئەمدى مەرىپەتۇللا دېگەننى بىرلىكتە كۆرگەندىن كېيىن، قالغان مۇلاھىزىلەرنى كېيىنكى سائىتىمىزگە تاشلاپ قويىمىز، جېنىم دوستلىرىم. يەنى مەرىپەتۇللا. مەرىپەتۇللا دىن مۇشرىك ئىشىنەتتى، شەيتان موللاغا ئىشىنەتتى دېگەن مەزمۇنلار بولىدىكەن، قەدىرلىك قېرىنداشلىرىم. بىز بۈگۈن تەدبىر يەيسىن دەرسلىرىنى مىشەگىچە بىرلىكتە ئۆگىنىلى. قالغىنىنى كېيىنكى سائەتتە، يەنى توققۇزىنچى سىن دەرسىمىزدە ئۆگىنەيلى، قەدىرلىك قېرىنداشلار. ھازىرقىمغىچە مېنى 40 مىنۇت ۋاقىت ئۆتەپتۇ. 40 مىنۇت ۋاقىتنىڭ ئىچىدە بىز ئاران سەككىز بەت، يەنى توققۇز بەت مەزمۇننى كۆردەك دېگەن گەپ. مەرىپەتۇللا بىراز، بىر، ئىككى، تۆت يېرىم بەتلىك مەزمۇنكەن. بۇنى كېلەر سائەتكە قويۇپ قويىلى، جېنىم دوستلىرىم. ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت بولۇڭلار، ئاز بولسۇن، ساز بولسۇن دەپتىكەن. توققۇزىنچى تەدبىر ياي سىن دەرسىمىزدە كۆرۈشكۈچە ئامان بولۇڭلار. ئىمان ئىنساننىڭ بەختى ئىكەنلىكىنى بىز يەنە ئۆگىنىشنى داۋاملاشتۇرىمىز، قەدىرلىك دوستلار. ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.